پير سائين پاڳاري پير سائين محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه. سبحان الله. ان بزرگ جو حوالو پيو ڏيان جنهن جي مٿي تي رسول الله پڳ رکي. اي پاڳارا. سوٽاڻا سڱن هڪڙي پاسي آهن جهنڊي وارا پير، ٻيا آهن پير پاڳارا. پاڳارو ان ڪري سڏبو آهي جو سائينء جي پڳ آئي ۽ جهنڊي واري پيرن کي مديني واري سائين جهنڊو ڏنو. سبحان الله. پيارا مسلمان ڀائرو! سائينء جي خاندان مان آهي حضرت قبله سائين پير حزب الله شاهه المعروف تخت ڌڻي رحمة الله عليه. سبحان الله. پهرين سائينء جو تعارف ڪرايم. سبحان الله. سائين وٽ هڪڙو مريد آيو، عرض ڪيسين، مريد ڇا کي چئبو آ، مرشد ڇا کي چئبو آ؟ سبحان الله. سائين فرمايو، فقير ڪو وقت آيو ته ٻڌائيندس. سبحان الله. هينئر ٽيم ڪونهي، وقت تي ٻڌائيندس. ڪجهه ڏينهن گذري ويا. هن جوان جي شاديء جا ڏينهن ٻڌا. سبحان الله. هاڻي ٻئي ڏهاڙي شادي هئي. شام جو آيو. سائينء وٽ ڪارڊ کڻي عرض ڪيائين، سائين! پنهنجي شاديء ۾ ٻه ٽي وڏيرا، ٻه ٽي زميندار، ٻه ٽي خاشا ماڻهو گهرايا اٿم. ٻي عوام دوست آهي، پر دعا جي لاء مان توهان مرشد کي منتخب فرمايو آ. سبحان الله. سائين فرمايو فقير شادي ڪڏهن آ؟ عرض ڪيس سڀاڻي شادي آ. فرمايون رات پئي آ، پهرين اسان جو ڪم ڪري اچ، وڃ جيسلمير هندستان ۾ يارهين شريف جا فقيرن پئسا گڏ ڪري رکيا آهن، وڃي اهي پئسا وٺي کڻي اچ. منهنجا پيارا هن جوان ڪونه سوچيو ته ڪٿي جيسلمير آ، ڪٿي پير جو ڳوٺ آ، مان وڃان ٿو ڪيڏو وقت لڳندو، ادا سيراڻي بدين ته ڪونه هيا، هي هن پاڪستان پنهنجو سنڌ کان وري جيسلمير هندستان وڃڻو هيو، ڪيترو عرصو نه جهاز جو نه گاڏيء جو سفر هو، پنڌ وڃڻو هو، مريد دير ڪانه ڪئي، چادر ڇنڊي ڪلهي تي رکي جي دم دستگير. سبحان الله. ڪارڊ به شادي جا اتي ڇڏي. سبحان الله. پاڻ هليو ويو. وڃي اتان کان مريدن کان سائينء جا پئسا کئين جيڪي يارهين شريف جا گڏ ڪري رکيائون. هاڻي پئسا کڻي اچي پيو. فقيرن پنج رپيا هن کي خرچي ڏني ته رستي تي کائجان پيجان. هن پنج رپيا ورتا. مگر جيئن جو اتان نڪتو ته رستي تي ميلو لڳو پيو هو. ميلو. سبحان الله. ان ميلي ۾ آيو. جيڪا شيء نئين ڏسان، پر لٿو ته پينگها، چينگها، گهوڙا، اٺ، چي هي ته سنڌ ۾ به ڏسندو آهيان، نئين ڪا شيء ڏسان. ڪمرو بند هو، در وريو پيو هو، ٻاهران هڪڙو ماڻهو ڪرسي وجهيو ويٺو هو، ان کان اچي فقير پڇيو، ادا هن ڪمري ۾ ڇاهي؟ چي فقير تون صوفي ماڻهو ڏاڙهي وارو ڪمري کي ڇڏ. ڪنهن پينگهي ۾ ويهه ڪنهن چينگهي ۾ ويهه. چي نه مون کي اها شيء ڏيکار نئين ٿي ڏسجي ڇا آهي؟ چي هن جي ٽڪيٽ مهنگي آهي. چي گهڻي؟ چي 5 رپيا. ان ٽيم 5 رپيا 5000 جي ڳالهه هئي. فقير 5 رپيا ڪڍي ڏنا ته ڀلا گهوريان نئين شيء ڏسان. در جو کولي ته اندر خوبصورت مائي ويٺي آهي. هاڻي فقير ويچارو صوفي ماڻهو کي خبر ڪانهي چي ڀلا ويجهيون وڃي خبرون پڇان ته 5 رپيا ڇا جا ورتا اٿئون؟ ڇا جا ورتئون؟ جيئن جو ويجهو آيو، قريب آيو، وچ تي اچي سائين حزب الله شاهه ڏنڊو کڻي بيٺو. سبحان الله. فرمايو، پوئتي هٽ فقير، پئسا کڻڻ ويو هئين يا مايون ٽڪڻ ويو آهين؟ فقير پوئتي هٽيو، مان سائين ته غائب ٿي ويا، هاڻي اها مائي ٿي پڇي، او فقير! ڪير هيو؟ چوڻ لڳو، منهنجو مرشد حزب الله شاهه تخت ڌڻي هيو. سبحان الله. فقير صاحب! مان سڀ ڪم ڇڏيان ٿي ان جوان سان هلي ملان. سبحان الله. زيارت ڪران مان ڪلمو به پڙهنديس مريداڻي به ٿينديس. سبحان الله. هاڻي فقير صاحب ان مائيء کي وٺي سائينء جي درٻار ۾ آيو. حزب الله شاهه بادشاهه آستانه عاليه ۾ ويٺو هو. پيارا مسلمان ڀائرو! جنهن وقت. مسجد ۾ اندر داخل ٿيا. سائين نهاريو، فقير مرڪيو، فرمايون، 20 20، تو مون کان ڪجهه ڏينهن اڳ ۾ سوال ڪيو هو، مريد ڇا کي چئبو آ، مرشد ڇا کي چئبو آ؟ او فقير، هن دور ۾، موجوده دور ۾، تو جهڙو مريد ڪونهي، مون جهڙو مرشد ڪونهي. پيارا مسلمان ڀائرو! هاڻي هي فقير صاحب سائين ڏي نهاريو، سائين فرمايو، جنهن سان تنهنجي شادي پئي ٿي نه، اها توسان گهاري ڪونه. سبحان الله. توکي بچائي ڇڏيندي. سبحان الله. هاڻي هن تي 5 رپيا خرچ ڪيا اٿئي، ڪلمون پڙهايونس ٿا، توسان نڪاح ڪري گهر وٺي وڃيس. سبحان الله. گهر وٺي وڃيس. ان بزرگ جي حوالي سان ٿو ٻڌايان ته خيرپور جي ميرن ڪئي دعوت سائين جي. دعوت ۾ جڏهن سائين آيو ته ميرن چيوسين هاڻي وڃڻ جي تڪڙ نه ڪجان، اسان هڪڙو توکي کيل ڏيکارينداسين، تماشو. سائين فرمايو ڪهڙو؟ چيو اسان وٽ پڃرو آ، ان ۾ شينهن والاريل آ، پوء اسان پنهنجي مهمانن کي اهو کيل تماشو ڏيکاريندا آهيون، ان جي پڃري ۾ ٻڪرو ڇڏيندا آهيون، پوء ٻڪري سان اهڙو ته حال ڪندو آ شينهن، جو توهان ڏسي حيران ٿي ويندؤ. سائين فرمايو، ڀلا ڏسي وينداسين. سائينء جي ڪرسي هت وڌائون. هتان کان گيلري هئي جنهن مان ٻڪري کي گذرڻو هو. سامهون پڃرو هيو. ٻڪرو به ڪو نوابشاهه جي نسل واري ٻڪرن منجهان هيو. جنهن وقت ۾ ڪامورا وڏا ماڻهو ڪرسيون وجهي ويٺا. مير ٻڪرو ڪاهي آيا. سائينء حزب الله شاهه وٽان ٻڪرو جو گذاريو. سائين ان جي پٺيء تي هٿ گهمايو. سبحان الله. ٻڪرو ويو. جيئن جو سائين نور محمد شينهن واري پڃري ۾ ويو، ڳالهه ئي ابتي ٿي وئي. سبحان الله. شينهن ٿيو ٻڪرو، ٻڪرو ٿيو شينهن. سبحان الله. بس واري ملڪ جي ڪسي مٿان ويهي رهيو. شينهن جي رڙ پئي پئي. ميرن جون نظرون هيٺ ٿي ويون. ڀيڻا هن ته اسان کي خوار ڪري ڇڏيو. اسان هيڏي ڊاڙ هئي. مهمانن جي اڳيان هيئن ٻڪرو ٿي ويهي رهيو. هڪڙو مير صاحب هو، چيو ادا پاڻ واري شينهن جو ڏوهه ڪونهي ڪو، هيء ڪرامت ڪمال حزب الله شاهه جي هٿ جي آ. سبحان الله. پڇا ڪيون سائين حزب الله شاهه ڪهڙو ڪم ڪيئي، ڇا ڪيئي جو اسان جي شينهن جو حال ٻڪري هي ڪيو آ. سائين مرڪي فرمايو، ادا مون ڪجهه ڪونه ڪيو، مان هر مهيني جي يارهين رات دستگير جي يارهين ڪندو آهيان. سبحان الله. هاڻي يارهين به سر تي چڙهي آئي آ، ٻڪري جو انتظام ڪونه ٿيو، ٻڪرو آئون ڪئين ڪهندو آهيان يارهين شريف ۾، سو اڃا ڪئين نه مريد ڏنو آ نه مون ورتو آ، يارهين بچي وئي، ٻڪرو ڀيڻا مون کي ڏاڍو ڀلو لڳو، هٿ رکيومانس بادشاهه ڀير. جي هن شينهن کان موٽي اچي ته ڀلا ميرن کان وٺي يارهين ۾ ته هلايان. سبحان الله. سو مير صاحب جنهن ٻڪري تي يارهين جي نسبت ٿي وڃي، اڙي اوهان جو هڪڙو شينهن آ، لک شينهن اچن دستگير جي نسبت واري ٻڪري جي وات ۾ به نالو نٿا وٺن. سبحان الله.